السلام عليكم. الزول في اللون، السكوت علامة الرضا. هاد المقولة يقولوها على الطفلة كي يجيو يخطبوها، ولا سكتت يقولوا راهي قابلة. ما جيتش نهضر لكم اليوم على الزواج، ميمسي الناس بكري يقولوا كاينين زوج صوالح في الدنيا ما قدرش واحد يهرب عليهم: الزواج والموت. الوغ بيسك ما نهضر لكمش على الزواج اليوم، نهضر لكم على الموت. تقولوا واش باه طبيب سكت هاد اليوم ما دارش دي فيديو دي ديريكت، اليوم جاي يهضرنا على الموت. هي اون سيتاسيون اللي تقول لو سيلونس سي لا مور. الوغ الاخر ديكارت يقول له je pense donc j'existe. Alors tant que nous existons, on va dire, on va exprimer nos opinions. وعلاش قال لك واحد كلا قلبه واحد كلاه قلبه. الوغ انا سيت كليت قلبي، مي دركا هو اللي راهو ياكل فيا. Je vais m'exprimer sur tout ce qui se passe dans l'actualité politique de notre pays ces jours-ci. Ce qui m'a incité à faire cette vidéo, c'est pour répondre à des propos tenus. Je viens de voir une vidéo où le premier secrétaire général du GTA a déclaré vraiment des propos عيب. قال لك اللي ما يديش فاميلتو يفوطيو نهار 18 افريل نعاقبوه. الوغ انايا بيرسونيلمون جات ديريكتمون في بالي لا سين تاع لو بير فونداتور تاع لو جي تي ا، عيسات يدير وين كان يتعذب تحت وكان تحت التعذيب تاع السلطة الاستعمارية durant la guerre de la révolution. مات تحت التعذيب في شهر جويلية 1959. Il y avait un hebdomadaire qui est apparu en mois d'août en 1959. L'hebdomadaire s'appelle L'Ouvrier algérien, en rendant hommage à un vrai nationaliste, un vrai syndicaliste, au père fondateur de l'Union algérienne, de l'Union générale des travailleurs algériens. Ils ont écrit la chose suivante: Ali Kaïset Idir est mort comme il a vécu, au service des déshérités, des gueux. Il est mort au service de sa patrie. Il est mort pour que vive l'Algérie libre, indépendante, démocratique et sociale. Donc في عدد الخاص الأسبوعية واسمها العامل الجزائري اللي صدر في سنة 1900 في شهر أوت 1959، بعد ما الأب المؤسس، الأب الروحي المؤسس لاتحاد العمال الجزائريين عيسات إدير، ربي يرحمه ويرحم كاع الشهداء، مات تحت التعذيب. الأسبوعية هذه كتبت قال لك مات عيسات إدير كما كان يعيش في خدمة المحرومين المتسولين والفقراء. توفي في خدمة بلاده. مات لتعيش الجزائر حرة مستقلة ديمقراطية واجتماعية. واليوم
أنا نتساءل نقول je vous parle en tant que syndicaliste et en tant qu'Algérien, avant tout en tant qu'Algérien, en tant que travailleur algérien, en réponse à des propos qui vraiment عيب نسمعوهم عيب يشوهوا السمعة خاطر دركا الناس تهضر لهم قول لهم لي جيتيا ديريكتمون يخمو حاجة ماشي مليحة وعلاه باسكو ما نهضروا لهمش على اللي اسوا هذا اللي دافعوا على اللي كي دافعوا على الشرف و تاع الخدام الجزائري العامل الجزائري les ceux qui sont censés اليوم défendre les droits des travailleurs algériens sont en train de menacer qu'ils vont punir les travailleurs algériens. الله لا تلحقكم. J'espère le message هذا يلحق vraiment يلحق اللي صرح التصريحات اللي قلت لها لكم. باسكو دركا غراس او ريزو سوسيو الحمد لله انا جوري مي لو كان لي ريزو سوسيو هذو كانوا في وقت الثوره كان باسكو هذو دركا جو بيبلي سات فيديو سور مون بروفيل يلقاوها ولاد ولادي سب مارك une position ma position dans cette période précise de notre pays. يا ريت لو كان كانوا لي ريزو سوسيو هذو نلقى لي بوزيسيون دو مون غران بير الله يرحمه دو مون بير ولا دو ما غران مير pourquoi pas de ma mère dans des مواقف هكذايا تاع التاريخ. في لا ريفولوسيون j'aime toujours il faut toujours revenir aux enseignements de la révolution algérienne, tirer des leçons, lire entre les lignes, faire des analyses, voir les témoignages. Actuellement il y a les années, ces dernières années, il y a beaucoup de témoignages des acteurs de la révolution, que ce soit du côté algérien, que ce soit des officiers de l'armée française. Malgré il n'y avait pas de téléphone, il n'y avait pas les moyens de communication, les officiers هذو اللي كانوا يقولوا que les jeunes اللي طلعوا اللي فجروا الثورة كانوا يقولوا عليهم الفلاقة يقولوا عليهم سيدي خارجين على القانون خارجين كانوا à un certain moment face à la propagande de la France هذاك الوقت في l'armée coloniale qui accusait le Front de Libération Nationale d'être au service écoutez bien d'une puissance étrangère هذاك الوقت. Alors جات la plateforme de la SOMAM, la plateforme de la SOMAM هذه le congrès de la SOMAM est organisé malgré ما كانش les moyens de communication ما كان والو كان il a eu lieu au milieu des bases militaires de l'armée coloniale dans la région d'Ifri, la commune actuellement la commune de Douzlaïen, في وسط les bases militaires خرج un congrès, une plateforme كان لي زوفيسي اللي كانوا يقولوا على اللي فجروا الثوره كانوا يقولوا عليهم سون با ان ستيربي سيدي فلاقه ما يعرفوا والو سيدي تيروريست اي تو في لا بلاتفورم هذه واللي قراوها لي زوفيسي من بعد اللي تو الور كي الكونغري دو لا سومام كي تي ان اكت ماجور ستركتورون لا ريفولوسيون الجيريان. Alors في la plateforme هذه كان alors il y avait quand il parlait de la révolution قال لك la révolution algérienne est un combat patriotique dont la base est incontestablement de caractère national, politique et social. Elle n'est inféodée ni au Caire, ni à Londres, ni à Moscou, ni à Washington. Donc باش نترجم لكم شويه في هذه
في لا بلاتفورم تاع الصمام، مؤتمر الصمام، قال لك اللي كان ضباط فرنسا كانوا يقولوا وهادو اللي خرجوا لي في الثوره راهم يسيروا فيهم تاع الخارج ولا. الور في البلاتفورم هذه تاع الصمام مكتوب فيها باللي الثورة الجزائرية هي صراع وطني قاعدته بلا شك وطنية وسياسية واجتماعية، وهي ليست مرتبطة لا بالقاهرة لا بلندن لا بموسكو ولا بواشنطن. هذو وعلاش سيتيت لكم le congrès de la Sommam pour vous dire la différence بين المومون هذاك وين الناس داهم الناسيوناليزم، داهم النيف على البلاد هذه، داهم النيف على بلي الجزائري لازم يعيش في عز وفي كرامة. دركا avec tous les moyens de communication شحال عندنا من كومبيان سانديكاليست عندنا في الجيري دي ميليي، شكون منهم عنده الكوراج ايفا ريبوندر يقول ما تهضرش باسمي، تهضرش باسم الخدامين، اسكو شاورت الخدامين باش تهضر باسمهم على هاد التصريحات المخزيه. Combien d'intellectuels algériens on a, combien de cadres. نقول لكم هكذا كادر يعني كاريكاتير. واحد قال له درك عرفتوا علاش بابا كان يقول لي قرا يا وليدي باش تولي كادر. انا ما نهضركمش على الكادر اللي فهمتوا المعنى تاعو، مي نهضر لكم على الاطارات الجزائريه، خاطر التاريخ كاع. Alors l'histoire va nous rattraper tous. أنا قلت لكم أنايا dans mon profil je vais laisser cette vidéo ولادي ولادي يلقاوها ويشوفوا ma position pendant cette période précise de notre pays. Parce que اليوم on est le 20 février, il y a soi-disant la manifestation attendue pour le 22 والناس يهضروا يقولوا شكون دارها وشكون وعلاش الفوندردي وكيفاش، وبالك كاينين نسمعوا هكذايا تحاليل يقول لك بالك سي اللي حاكمين السيستم اللي راهم يعيطوا التظاهره هذه باش يورا ديزانفيلتراسيون، بعد يورا pour mener à l'arrêt du processus électoral et on entre parce que البلاد جازت في دي بيريود. انا نقول لكم رايي وما نكونش vendredi j'ai décidé d'aller faire une randonnée en montagne, mais je vais laisser cette vidéo sur mon profil pour dire que je ne suis pas pour le cinquième mandat et je vais exprimer mon avis. Alors les manifestations pacifiques, alors c'est parce qu'à un certain moment on sait tous que le président est malade, Orbiche fait ou qu'il le laisse tranquille finir 6 jours en paix. Mais moi personnellement, je ne vous parle pas en tant que médecin, en tant qu'un Algérien مواطن غيور على بلاده. أنا نشوف بلي جي غروند ماجوريتي تاع البوبل مالوروزمون مالي مالاد. كيفاش لي مالاد؟ قلت قولوا لي دركا واش من الدياغنوستيك اللي درت بور البوبل الجيريان. أنا نشوف بلي الشعب حكمته لي تارجيمونطال بالعربيه كي شفت لا تراديكسيون نقدروا نعيطوا لها السبات العقلي. صافي دير ما تقدرش تخرج الشعب بالدراع تقول له مانيفيستوا ولا يكري سور لي ريزو سوسيو، خلي اوموان الناس يعرفوا فوتر بوزيسيون. باسكو دركا كيما بديت لكم السكوت علامة الرضا كونت لو بوبل راهو ساكت. صافي دير الناس يقدروا تسمعوا دي ديكلاراسيون كيما لي سيتيتها كيما واحد اخرين ودي زاناليز هكذا وهكذا. alors que chacun dans un village ou là ils peuvent avec les réseaux sociaux dire
فوالا رانا درنا مانيفيستاسيون باسيفيك افيك لي درابو الجيريان، ماشي حتى نحبطوا السياج لا ولايه، ولا ماشي حتى نحبطوا وين كاين لي فورس دو لوردر، ولا شاكان في الدار. لي فام ما نقدروا لهمش خرجوا للبرا، داخل لا كويزين البو فير اون بونكارت هكذايا لا بوست ميم هكذايا sur un profil un pseudo ولا mais l'essentiel mieux que ce qu'on voit sur les réseaux sociaux avec les infiltrations des algorithmes. Ils font des robots pour diffuser هكذايا يقول لك il y a un partitionniste il y a de la main étrangère qui derrière il y a هكذا. parce que كيما كنت نهضر من قبيله مع واحد صاحبي قلت له فوالا اون اون تري بيل سيزون هاد السنه. قلت له علاش حسينا اون بيل سيزون؟ باسكو جازت ديجا اون سيزون وين ما كانش اون غوت دو بلوي بوندون بليس دو 8 موا، ودرك حسينا الحمد لله ربي سبحانه عطى الخير تاعو، كاين لا بلوي وكاين مي قلت له دركا حنايا ان سيغتان مومون لاتين كاع بالخدمه ما عندناش وقت par exemple de faire un tour dans nos jardins ولا dans notre parcelle de terrain ولا لا بارسيل تيران هذيك كي نخليوها بوندون ان مومون. واش يصرى لها كي نضربوا طلع عليها نلقاو ينوض فيها الشوك، ينوض فيها لي موفيز زرب الحشيش تو. الور باش لا بارسيل تيران هذيك نخدموها ايتو لازم كوراج ابري اون سيمين دو طرافاي ولا ابري هكذايا باش تروح تفرونتي تنحي الشوك هذاك وتحرث الارض هذيك ولا تخدمها وباش تغرس فيها شجره يلقاوها ولادك، يلقاوها ولاد ولادك يقولوا هذه. دونك ليدي سي لا ميم شوز، اون بوزيسيون سي لا ميم شوز. حنايا درك سور لي ريزو سوسيو اون ليس نوتر اوبينيون، اون ليس نوتر بوزيسيون. هذا ما كان ربي يجيب بالخير كو لا مانيفيستاسيون ولا واش يكون تكون دو مانيير باسيفيك وفريمون الميساج يلحق دو مانيير فريمون باسيفيك. مي الميساج يا 1000 ou 1 million de façons de le faire passer, même avec les réseaux, avec les moyens de communication, même dans le village, même dans les quartiers, même sur la terrasse, même في الدار, on peut dire, mais le silence, ça devient une complicité. Notre silence, ça devient une complicité. Et personnellement, je vais partager cette vidéo pour dire que je ne consens pas au génocide qui se trame pour notre pays. On veut tous avoir un pays. On a un pays planète, Allah يبارك. J'ai toujours partagé de belles photos, de belles vidéos de toutes les régions du pays. Mais un pays, c'est avant tout fondé sur des structures, sur des institutions, sur une justice forte, un système d'éducation fort, un système de santé fort. Alors ما نقدرش نابوردي كاع لي سوجي هذو. جيسبر الميساج تاعي يجوز. والسلام عليكم.